يكل حجت من حسن عسكري الاسلام صلوات الله عليه وعلى اله في هذه الساعه كل ساعه من ساعه الليل والنهار ولليوم وحافظ وقائد وناصر دليل وعينا اطاعت اسكنه ورزقته واتمته فيها طويلا يا رب محمد صل على محمد وعلى محمد واجل فرجا قائم يا ول محمد بسم الله الرحمن الرحيم اللهم صل على محمد وعلى محمد ملت علی سلوات پڑھو گھرانہ اہل بیت ان نئی جی میں عزت آل محمد تو کو عطا کی تھی اتنی بلند سلوات دعا ہے خلق عالم چودھن اللہ مالک تھوڑے صوفی آج قدم قدم نے ٹرایا بانی مجلس میرے بھائی سجباز دی پر خلوص بھوڑی بچھائی لنگر تو آم خرچ خرجات سائیو کاوش محنت بار مم بادشاہ اپنی بار کا ایک دس اچ منظور فرماوے چاچا جی انہوں نے مالک درجات بلند فرماوے سائیں دی بار گاہ چوہن بہن بادشاہ ذاکر ہے حسین دے اتنے مادری ہیں بیٹھن اجازت دیو تو میں مختصر جی حاضر ہوں ملت علی سلوات پڑھو گھر نہ ہو گئے یہ لمبے نہیں کیونکہ مجلس میں مہمانی تو جڑے ذاکر بیٹھن جیسا کہ مہمان ہیں مہمانوں کو ڈھیر دے نہیں مختصر دے حاضری اجازت ہوئے بسم اللہ گھر اتنے ماتمی بیٹھو اجازت ہوئے میں اپنے واسطے تو ازادارہ واسطے ایک دعا مانگنا چاہنا اگر ہم دعا سارے بول پائے تو میں وہ دعا چھوڑی ویسا نہیں تو ایک وین دعا لگ دعا مولا امام رضا بادشاہ دی بارگاہ ہے اجازت ہے سارے دیں انج نہیں ہولے ہولے ماشاءاللہ چھوٹی چھوٹی واہ واہ تھے نکے نکے نارے نہیں نہیں میں بانی بانی کہنا میں تھوڑا ہی پڑھا تھا میں نے بولو ہی نہیں بالکل مختصر دے حاضر اتنا مات نہیں ہے بیٹھو آئی اجازت پڑھیے کسی دا اے سادے وکیل نصیب جگہ مولا سادے وکیل نصیب جگہ ਤੇਰੀ ਦੁਆ ਮੈਂ ਕਿਹੜੀ ਮੰਗਣਾ ਚਾਹੁੰਦਾ ਤੁਹਾਡਾ ਕਸੂਰ ਹੀ ਨਹੀਂ
ਸਾਰੇ ਅੱਜ ਖੈਰੇ ਮਲੰਗ ਸੋਹਣਾ ਮੈਂ ਸ਼ੇਰ ਬਣਾ ਚੱਲ ਨਿਕਲੇ ਅਗਦਾ ਤੁਸੀਂ ਫਰਮਾਓ ਸਰ ਚੋ ਮੈਂ ਕੁਛ ਲੱਗਣਾ ਇਹ ਪਹਿਲੀ ਦੁਹਾਈ ਤੋਹੀਦ ਦੀ ਬਾਰਗਾਹ ਚ ਹੁਣ ਮੈਂ ਸਰ ਲੱਗੂ ਹੋ ਕੇ ਅੱਠਵੇਂ ਲਜਪਾਲ ਦੀ ਬਾਰਗਾਹ ਕੈਸ ਬਾਲ ਝੁੱਕੇ ਸਲਾਮ ਕਰਕੇ ਗੱਲ ਕਰਨ ਤਾਂ ਕੀ ਬਲੀ ਕੋਈ ਮਿੱਠੂ ਚਾਲ ਦਾ ਹੋਵੇ ਤੇ ਕੋਈ
انہوں ہی مٹھو دا ہوئے اتھو دا ہی ہوئے پر علی و بطول دا دشمن ہے نا تو میں نسا جانا ان بندے دا حالت چودہ دا حالت کیری کرنے اتنے عددات تشریف فرما ہو علی و بطول دے دشمن دی حالت سے زیادہ کیری ہوں دی بھائی ساتھ میں گئے بھائی باوے کوئی حاجی ہوئے باوے کوئی نمازی ہوئے مقتل لکھ دین کہ جڑا اسا پونے دو سال بعد سجاد دے سینے تو توک لائے ایک سمت اسا توک لائے بھائی سمت اسا مڑ کے ڈٹھے تے غریب دے سینے تے گوشت کو نہیں میں صدقے دیواں بھائی سمت اسا مڑ کے ڈٹھے تے غریب دے سینے تے گوشت کو نہیں جڑے وین دا حکم دیا سی دادا او وین بننا چاہنا وطن دے والے بہو روم دے دور دا میدان ہے مہمان بہت دور دس قدم بیٹھا چم دے ہر بار تے نیر وہا کیا دے شام کیوں گیا میں محسوس کے تھی ماں جیڑے والے قدم چمے نا پریشانی تے ہاتھ رکھیا نیر وہا کیا کیا سجاد تو شام کیوں گیا میں مولا مظلوم کربلا دا مور یافتہ مدا خان ممبر دے پیان دے اتنے مات میں حسین دے عزدار تشریف فرماؤ میں ایک یا لیڈ ہوئے پڑھنا ہے دھیاں بطول دے ترے درادی ہوئے بابا جی مہمان ہر شریف کو پیارے ہونن مہمان ہر شریف کو پیارے ہونن جلے پنجواں بہت ساری کسنا باکر دے غریب بابے میں بسم اللہ باکر دے غریب بابے اے ای طریقے نال متھا چاہے اتر ڈٹس نیر وہا کیا دے تو کون ہے تے کتھوں آیا ہے کون ہے تے کتھوں آیا ہے منہ تے ماتم کر کے دے ایڈا رت جو رونا میں نہیں تو میں کو نہیں جاندا میں مختار دا سپاہی ہاں میں صدقے تھی وا تو نہیں جاندا میں مختار دا سپاہی ہاں نوکر مختار بھی آ گئی چھوڑ مدینہ میرے کولا تخت بائے تاج با میں تے کو وسدا دیکھا میرا پڑھنا سوکھا تیرا سننا سوکھا وسن دا اوکو اکس جے چٹے دی کو اپنی اکھی نال بھائن دا داج لٹیندا تے ٹھوے او غیرت مند بھرا نہیں وس سکدا بابا جی اے ویلے وسن دی دعوت ملی ہے نا تیرے چوتھے امام دی رات ودی ای وین دی حکم ائی درجات بلندوں میں ابون دے او اے وین پڑھ دیو نے سائیں دی نگری چون بھائی جان مہمان دے پاسے جس تے میں نے چوتھے امام دے وین کیتے سارے مکانے شامل تھی کو دو وین پڑھنا چاہنا کڑے لوک نہ وی لڈیے لا دی اونی نیر وہا کے اندر مقدار کو اکھے بیمار ہمارے میں کو پھیلا نہیں سکدا میں شام تک دی ہو لگی ہائے تاج سبحان اللہ سبحان اللہ نہیں سکدا سیدو مدد
بناؤ کیڑا کیڑا